ۋەتەن ئۈچۈن نېمە قىلىش كېرەك؟ ئاپتورى: مۇھەممەد يۈسۈپ. بىز كۈچلۈكلەر ئاجىزلارنى يەپ ياشايدىغان ئورمان قانۇنى ھۆكۈم سۈرۈۋاتقان بىر زاماندا ياشاۋاتىمىز. دۇنيا يارالغاندىن بېرى بۇ قانۇنىيەت ئۆزگەرمىدى. كۈچلۈكلەر كۈچىنى يوقاتمىغان مۇددەتكىچە كۈچلۈك بولۇۋەردى، ئاجىزلار كۈچلۈك بولۇشقا ئىنتىلمىگەن مۇددەتكىچە ئاجىز قېلىۋەردى. بارا-بارا دۇنيادىن يوقىلىپ، تارىخقا ئايلىنىپ قالدى. ئەتراپىمىزدا چوڭ بېلىقلار كىچىك بېلىقلارنى يەپ، سەمرىپ ياشاۋاتىدۇ. كىچىك بېلىقلار ئاستا-ئاستا مۇنقەرزلىككە يۈز تۇتۇۋاتىدۇ. چۈنكى ياشاش ئۈچۈن كۈچلۈك بولۇش كېرەك. ئاۋسترالىيەنى بېسىۋالغان ئەنگلىيەلىك ئىنگلىزلار ئاۋسترالىيەنىڭ ئەسلى پۇقرالىرى بولغان ئابورىجىن مىللىتىنى ئۆلتۈرۈپ تۈگىتىشنى نىيەت قىلغان بولسىمۇ، ئۇلارنى قوغلاپ بارغان ئىنگلىزلار ئاۋسترالىيەنىڭ ئىسسىق بەلباغقا جايلاشقان رايونلىرىنىڭ ئىسسىقىغا بەرداشلىق بېرەلمىگەنلىكتىن، قوغلاشتىن ۋاز كېچىش سەۋەبلىك پۇقرالاردىن ئىنتايىن ئاز ساندىكى كىشىلەر ھايات قالغان ئىكەن. ئاۋسترالىيەدە ياشايدىغان بىر دوستۇمنىڭ ئېيتىپ بېرىشىچە، ھازىر ئاۋسترالىيەدىكى يەرلىكلەرنىڭ نىسبىتى پۈتۈن ئاۋسترالىيە نوپۇسىنىڭ 1%تىنى تەشكىل قىلىدىكەن. ۋەتىنىمىزدىن ئىنگلىزلارنى قوغلاپ چىقىرىمىز، ئاۋسترالىيەنى ئازاد قىلىمىز دېگەن بىرەر ئابورىجىننىڭ ئاۋازىنى ئاڭلاپ باقمىدۇق. چۈنكى ئۇلار تۈگىدى. ئۇلارنىڭ تۈگىشى بىلەن ئۇلاردىكى روھ ۋە ئىرادىمۇ تۈگىدى. ھېچقانداق بىر دۆلەت ياكى بىر مىللەت ئابورىجىنلارغا ئىچ ئاغرىتىپ، ئۇلارنىڭ دۆلىتىنى ئۆزلىرىگە ئېلىپ بېرىش كېرەك دەپ باقمىدى. ئەندۇلۇس، ھازىرقى ئىسپانىيە، ئۆز ۋاقتىدا ئىسلام دۆلىتىنىڭ پايتەختى ئىدى. مىلادىي 710-يىلدىن 1492-يىلغىچىلىك ئىسلام ھاكىمىيىتى يۈرگۈزۈلگەن. كۆپلىگەن مەدەنىيەتلەر مەيدانغا كەلگەن، ئىلىم-پەن تەرەققىي قىلغان بىر ئىسلام مەركىزى ئىدى. پۈتۈن ياۋروپالىقلار بۇ مەركەزگە كېلىشنى ۋە ئۇنىڭ مەدرىسىلىرىدە ئىلىم-مەرىپەت ئۆگىنىشنى ئارزۇ قىلىدىغان بۇ شانلىق ئىسلام مەركىزى قىزىل كىرېست خىرىستىيان مۇستەملىكىچىلىرى تەرىپىدىن ئىشغال قىلىنغاندىن كېيىن، ئۇ جايدىكى مۇسۇلمانلار يا خىرىستىيان دىنىنى قوبۇل قىلىش ياكى ئۆلۈپ تۈگىشىشتىن ئىبارەت ئىككى تاللاشقا مەجبۇرلانغان بولۇپ، كۆپلىرى ئۆلۈپ تۈگىدى. شۇنىڭ بىلەن 800 يىلغا يېقىن ئىسلام ھاكىمىيىتى يۈرگۈزۈلگەن ۋە ئىسلام مەدەنىيەت مەركەزلىرىدىن بولۇپ كەلگەن ئەندۇلۇس دۆلىتى خىرىستىيان دۆلىتىگە، ئاھالىسى خىرىستىيانلارغا ئايلىنىپ قالدى. ھازىرقى كۈندە ھېچقانداق بىر مۇسۇلمان دۆلىتىنىڭ ياكى مۇسۇلمان جامائىتىنىڭ ئەندۇلۇسنى قايتۇرۇۋالىمىز دېگەنلىكىنى ئاڭلاپ باقمىدۇق. چۈنكى ئۇنتۇلۇپ كەتتى، ئىنتىقام ئالىدىغان، ئۆز ۋەتىنىنى قايتۇرۇۋالىدىغان جانلار ئۆلۈپ تۈگىدى. كېيىنكىلەر ئۆزلىرىنىڭ دەردى بىلەن قالدى. دېمەك، ھەركىم ئۆزىنى ئۆزى قۇتقۇزۇشى كېرەك. باشقا بىرى ئۇنى قۇتقۇزۇپ قويمايدۇ، ھەتتا ئاللا تائالامۇ جىم ياتقان خەلقنى قۇللۇقتىن ھۆرلۈككە ئاچىقىپ قويمايدۇ. ئەگەر شۇ خەلق ئۆزلۈكىدىن ھەرىكەتكە كېلىپ، قۇللۇقتىن قۇتۇلۇش يولىنى ئىزدەپ مەيدانغا چۈشسە ۋە يولى ھەق بولۇپ، شەرىئەت ۋە تەبىئەت، يەنى سەۋەب بىلىش قانۇنىيەتلىرىگە ئەمەل قىلغان بولسا، ئاللا تائالا ئۇلارغا چوقۇم ياردەم قىلىدۇ. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن ساھابىلەرنىڭ مىسالىغا ئوخشايدۇ. ئەگەر ئۇ خەلقنىڭ يولى ھەق بولسىمۇ، ئۇلار شەرىئەت ۋە تەبىئەت قانۇنىيەتلىرىگە ئەمەل قىلمىغان بولسا، ئاللا تائالا ئۇلارغا ياردەم قىلمايدۇ. ئۇلارنى ئۆز ئىقتىدارىغا ۋە كۈچ-قۇۋۋىتىگە تەرك ئېتىدۇ. ئۇلار ئۆز تىرىشچانلىقىغا قاراپ يا غەلىبە قىلىدۇ، يا يېڭىلىدۇ. بۇ دۇنيا ئادالەت قىلمايدۇ، ئىنساپ قىلمايدۇ، ھېچكىمگە ۋە ھېچبىر مىللەتكە ئىچ ئاغرىتمايدۇ. ھەق-ناھەق بۇ دۇنيادا بىر تەرەپ قىلىنمايدۇ. كىم كۈچلۈك بولسا، ھەقىقەت شۇنىڭ يېنىدا بولىدۇ، شۇنىڭ گېپى ئاقىدۇ. چۈنكى بۇ دۇنيا ھەق-ناھەق ئايرىلىدىغان، ئادالەت ھۆكۈم سۈرىدىغان جاي ئەمەس. ئۇنىڭ ئورنى ئاخىرەتتۇر. بۇ دۇنيا جاپادىن قورقمايدىغان، چىدامچانلىق بىلەن ئىشلەيدىغانلارغا قۇرۇلغان مەيدان بولۇپ، ئىشلىمىگەن ئادەم ياكى مىللەت گەرچە ئاللا تائالاغا ئىمانى بار مۆمىن بولسىمۇ، بۇ دۇنيادا نەتىجە قازىنالمايدۇ. ئىشلەيدىغان ئادەم ياكى مىللەت گەرچە كاپىر بولسىمۇ، ئۇ ئىشلىگەن ئىشىنىڭ نەتىجىسىنى چوقۇم كۆرىدۇ. ئاللا تائالا قۇرئانى كەرىمدىكى «ئىنسان پەقەت ئۆزى ئىشلىگەن ئىشنىڭ نەتىجىسىنىلا كۆرىدۇ» دېگەن سۆزىدە ئىنسان دەپ كەلتۈرگەن مۆمىن ئىنسان ياكى كاپىر ئىنسان دېمىگەن. مەيلى قانداق مىللەت بولسۇن، قانداق ئىنسان بولسۇن، ئىشلىگەن چىشلەيدۇ. بۇلارنىڭ ھەممىسىنى ئويلىغىنىمىزدا تۆۋەندىكىدەك نەتىجىلەرگە ئېرىشىمىز. بىرىنچى، بىزنىڭ ئاخىرەت كۈنىگە بولغان ئىمانىمىز كۈچلىنىدۇ. ئاللا تائالانىڭ ئادالىتىگە بولغان تەلپۈنۈشىمىز ئاشىدۇ. چۈنكى بۇ دۇنيانىڭ ناھەقچىلىقلىرى، ئىنساپسىزلىقى، ئادالەتسىزلىكى بىزنى ئاللا تائالانىڭ ئادالىتىگە تەلپۈندۈرىدۇ. ئاخىرەتتىن ئىبارەت ھەق-ناھەق ئايرىلىدىغان، ئادالەت ئۆز ئورنىنى تاپىدىغان، زالىملار جازاسىنى تارتىدىغان، زۇلۇمغا ئۇچرىغانلار ئىنتىقامىنى ئالىدىغان بىر كۈننىڭ بولۇشى ئەقىلنىڭ ۋە ئادالەتنىڭ تەقەززاسىدۇر. ناۋادا ئاخىرەتتىن ئىبارەت ئادالەت 100% ئەمەلگە ئاشىدىغان، ھەق-ناھەق ئايرىلىدىغان، ھەتتا مەڭگۈسىز ھايۋانلارنىڭ قىساسى مەڭگۈلۈك ھايۋانلاردىن ئېلىپ بېرىلىدىغان بىر كۈن بولمىسا ئىدى، ئىنسانلاردا ئادالەتكە تەلپۈنۈش، ناھەقچىلىقنى يامان كۆرۈش ھېسسىياتى بولمىغان بولاتتى. چۈنكى يوق نەرسىنى تەسەۋۋۇر قىلغىلىمۇ بولمايدۇ. ئىككىنچى، بىز ئۆزىمىزنى ئۆزىمىز قۇتۇلدۇرمىساق، بىزنى چوڭ دۆلەتلەر ياكى مۇسۇلمان خەلقلەر ۋە ياكى قانداش خەلقلەر قۇتقۇزۇپ قويمايدۇ. ئۆزىمىزدىن باشقا ھېچقانداق دۆلەت، ھېچقانداق خەلق بىزنىڭ غېمىمىزنى يېمەيدۇ. ھەتتا ئاللا تائالامۇ بىزنى قۇللۇقتىن، ئاسارەتتىن قۇتقۇزۇپ قويمايدۇ. چۈنكى ئاللا تائالا ياتقاننى يۆلىمەيدۇ، ئەمما ئورنىدىن تۇرغاننى، ھەرىكەت قىلغاننى، قانۇنىيەت بويىچە ئىش قىلغاننى يۆلەپ قويىدۇ. ئاللا تائالا بۇرۇنقى پەيغەمبەرلەرنىڭ ئۈممەتلىرى ئىچىدىكى زالىملارنى ھالاك قىلىش ئارقىلىق ئېزىلگەن مۆمىنلەرنى قۇتقۇزۇپ قويغان بولسىمۇ، بۇ قانۇنىيەت مۇھەممەد ئەلەيھىسسالامغا كەلگەندە ئۆزگەرگەن. شۇڭا ئاللا تائالا ئىسلام ئۈممىتىگە ئابابىل قوشۇنلىرىنى ئەۋەتمەيدۇ. ئۇلارنىڭ دۈشمەنلىرىنى ئۆزى ھالاك قىلىپ بەرمەيدۇ. مۆمىنلەر مۇھەممەد ئەلەيھىسسالامدەك شەرىئەت ۋە تەبىئەت قانۇنىيەتلىرىگە تولۇق ئەمەل قىلسا، ئاللا تائالا ئۇلارغا چوقۇم ياردەم قىلىدۇ ۋە ئۇلارنى دۇنياغا ھۆكۈمدار قىلىدۇ. ئەگەر مۇسۇلمانلار زامانىمىزدىكىدەك ئاللا تائالا كائىناتتا بېكىتكەن ۋە قۇرئان كەرىمدە نازىل قىلغان قانۇنىيەتلەرگە ئەمەل قىلمىسا، ئاللا تائالا ئۇلارغا ياردەم قىلمايدۇ. ئۇلارنى ئۆز كۈچ-قۇۋۋىتىگە تەرك ئېتىدۇ-دە، ئەھۋالى ھەرگىز ياخشىلانمايدۇ. ئۈچىنچى، زۇلۇمدىن قۇتۇلۇش، مۇستەقىللىققا ئېرىشىش ئۇزۇن مۇساپىلىك يول. بۈگۈن ياكى ئەتىلا قولغا كەلتۈرگىلى بولىدىغان ئىش ئەمەس. بۇ يولدا ھاياجان، ھېسسىيات، غەزەپ، ئاچچىق، سەۋرسىزلىك ئىشقا يارىمايدۇ. بۇ يولدا چىدام، ئەقىل-پاراسەت، پەم، ئىدراك، يىراقنى كۆرۈش ئىقتىدارى ۋە ئىزچىللىق كېرەك. مۇستەقىللىقنىڭ ئىشىكىگە كېلىپ بولغان پەلەستىنلىكلەرنىڭ ئەھۋالىنى ھەممە ئوبدان بىلىدۇ. ئۇلارنى دۇنيا قوللىمايۋاتىدۇ ياكى ئۇلارنىڭ ئىسرائىلىيەدىن ئۆز ھەققىنى ئېلىشقا كۈچى يەتمەيۋاتىدۇ. مۇستەقىللىق دېگەن ھەر كىمگە چىرايلىق ئاڭلىنىدىغان، ئېزىلگەن مۇستەملىكىنىڭ دەردىنى بولغۇچە تارتقان خەلقنىڭ كۆڭلىنى خوش قىلىدىغان، چىرايىغا كۈلكە بېغىشلايدىغان چىرايلىق سۆز. ھەرقانداق ئۇيغۇر مۇستەقىلچىدۇر. ھەتتا خىتايدا يۇقىرى مەنسەپكە چىققان غالچى ئۇيغۇرلارمۇ، كاشكى، مۇستەقىل بولغان بولساق، چوڭ بىر خىتاي دۆلىتىنىڭ كىچىك ئەمەلدارلىرى بولغاندىن كۆرە، مۇستەقىل بىر دۆلەتنىڭ دۆلەت ئەربابلىرى بولاتتۇقكەن دېگەنلەرنى كۆڭلىدىن كەچۈرىدىغاندۇ بەلكىم. دېمەك، مۇستەقىللىقنى خالىمايدىغان ئۇيغۇر يوقتۇر. ئەمما مۇستەقىللىق دېگەن قۇرۇق شوئار بىلەنلا، ئارزۇ-ئارمان بىلەنلا ۋە ھېسسىياتقا تايىنىپ قوزغىلىپ قويۇش بىلەنلا ئەمەلگە ئاشمايدۇ. مۇستەقىللىق ئۈچۈن ئىزچىل ئىشلەش، ئىلىم-مەرىپەت، كۈچ-قۇۋۋەت، پەم-پاراسەت تەلەپ قىلىنىدۇ. دۇنيادا ھەركىم ئىشلىگەن ئىشنىڭ نەتىجىسىنى چوقۇم كۆرىدۇ. كېچىكىپ بولسىمۇ كۆرىدۇ. خورما دەرىخى تىككەن ئادەممۇ ئۇنىڭ خورمىسىنى ئۆزى كۆرمىسىمۇ، ئۇنىڭ ئەۋلادلىرى كۆرىدۇ. چۈنكى خورما دەرىخى 20، 30 يىلدىن كېيىن مېۋە بېرىدىغان دەرەخ بولۇپ، ئۇنى تىككەن ئادەم ئومۇمەن كېيىنكىلەر ئۈچۈن تىكىدۇ. چۈنكى كۆپ ھاللاردا ئۇنىڭ ئۆمرى مېۋىنى كۆرۈشكە يەتمەيدۇ. بىزدە قىلغان ئەمگەكلىرىمنىڭ مېۋىسىنى ئەۋلادلىرىم كۆرسۇن دەيدىغان خالىس نىيەت ئومۇملاشقان چاغدا، بىزنىڭ ئىشىمىز چوقۇم غەلىبىگە قاراپ يول ئالىدۇ. بىزدە قىلغان ئىشىمنىڭ نەتىجىسىنى مەن كۆرۈشۈم كېرەك، بولمىسا قىلمايمەن دەيدىغان شەخسىيەتچىلىك ئىللىتى يوقىلىپ، ھەممىمىز خورما دەرىخى تىككەن ئادەمدەك سەۋرچان، چىداملىق، ھارماس بولۇپ يېتىلگەن چاغدا بىزنىڭ ئىشىمىز راۋاج تېپىشى مۇمكىن. نېمە قىلىش كېرەك؟ مۇستەقىللىققا ئېرىشىش يولىدا قىلىشقا تېگىشلىك ئىشلارنىڭ ئىچىدە ئەڭ كاپالەتلىك ۋە ئەڭ مېۋىلىك بولغىنى ئادەم يېتىشتۈرۈشتۇر. چۈنكى دۇنيانى ئۆزگەرتىدىغانلارمۇ ئادەملەردۇر. ياراملىق ئادىمى بار مىللەت ھەرگىز ئاجىز ئەمەس. ئۇ ھامان ئارزۇسىغا يەتمەي قالمايدۇ. شۇڭا بىز ئالدى بىلەن ئەۋلادلىرىمىزنى مۇستەقىللىق ئۈچۈن كېرەك بولىدىغان ئىلىم-مەرىپەت ۋە ئاڭ سەۋىيە بىلەن يېتىشتۈرۈپ چىقىشىمىز لازىم. بۇنى ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن پەرزەنتلىرىمىزنى ئەڭ ئالىي ۋە ئەڭ قىممەت مەكتەپلەردە سۈپەتلىك ئوقۇتۇشىمىز شەرت. بارچە بايلىقىمىزنى پەرزەنتلىرىمىزنى ئوقۇتۇش ئۈچۈن سەرپ قىلساق، ئەڭ ئاقىلانە ئىش قىلغان بولىمىز. چۈنكى بىزنىڭ ئەڭ چوڭ بايلىقىمىز ئەۋلادلىرىمىزدۇر. سىياسەتنى بىلىدىغان، دۇنيانى چۈشىنىدىغان، ۋەتىنىنى سۆيىدىغان ئوت يۈرەك پەرزەنتلەرنى يېتىشتۈرۈپ چىقىش ھەر بىر شەرقىي تۈركىستانلىقنىڭ باش تارتىپ بولمايدىغان مەجبۇرىيىتىدۇر. ئۆزىنىڭ پەرزەنتلىرىنى ئوقۇتالمىغان ياكى پەرزەنتى بولمىغان ۋەتەنپەرۋەر كىشىلەر باشقىلارنىڭ تىرىشچان ۋە ئەقىللىق پەرزەنتلىرىنى ئوقۇتۇپ قويسا، بۇ ئەڭ كاتتا سالىھ ئەمەل. سەدىقە جارىيە قاتارىدا ئاللا تائالانىڭ دەرگاھىدا يېزىلىدىغانلىقى شەكسىزدۇر. ھازىرقى پەيتتە خەلقىمىز ۋە دىنىمىز ئۈچۈن بۇنىڭدىن كاتتا خىزمەت يوقتۇر. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئىش ئىزلىرىغا قارايدىغان بولساقمۇ، ئۇنىڭ دەۋىتىنىڭ بېشى ئىمانلىق، ياراملىق ۋە ئوت يۈرەك ئىنسانلارنى يېتىشتۈرۈشتىن ئىبارەت بولغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاۋۋال ئادەم يېتىشتۈرگەن، ئاندىن شەرىئەتنى تەتبىق قىلغان. ئىسلامنىڭ دەسلەپكى چاغلىرىدا ئالاھىدە كاتتا خىزمەتلەرنى كۆرسەتكەن ساھابىلەرنىڭ تولىسى ياشلار بولۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قولىدا تەربىيەلەنگەن ئاشۇ ئەزىمەتلەر دۇنيانى ئۆزگەرتكەن. ئىنسانلارنى ئىنسانلارغا قۇل بولۇشتىن قۇتقۇزۇپ، ئاللا تائالاغا ئىبادەت قىلىشتىن ئىبارەت ئەزىزلىككە ئېلىپ چىققان. ھەر قانداق ئىش كىچىكىدىن باشلاپ چوڭىيىدۇ. مۇستەقىللىق ئۈچۈن بېسىلغان ھەر بىر قەدەمنى ھەرگىز ئاددىي سانىماسلىق، بۇ يولدا توختاپ قالماسلىق ۋە ئىزچىللىقنى قولدىن بەرمەسلىك كېرەك. يەھۇدىيلار بۇنىڭدىن 100 يىل كۆپرەك ۋاقىت ئىلگىرى پەلەستىندە ئىسرائىلىيە دۆلىتىنى قۇرۇشنى پىلانلىدى. ئۇنى قۇرۇش ئۈچۈن ئۇلارغا توسقۇنلۇق قىلىپ تۇرۇۋاتقان ئوسمانىيلار دۆلىتىنى يوقىتىش شەرت ئىدى. چۈنكى ئوسمانىيلار دۆلىتى يەھۇدىيلار تەقدىم قىلماقچى بولغان كۆپ مىقداردىكى ئالتۇن، كۈمۈشنى ئوسمانىيلار دۆلىتىنىڭ تاغدەك بولۇپ كەتكەن قەرزلىرىنى تۆلەپ بېرىش تەلىپىنى قەتئىيلىك بىلەن رەت قىلىپ، يەھۇدىيلارغا پەلەستىندىن بىر غېرىش تۇپراقنىمۇ بەرمەيمىز دەپ چىڭ تۇرغان ئىدى. ئەمما يەھۇدىيلار پەلەستىندە يەھۇدىي دۆلىتى قۇرۇش پىلانىدىن قەتئىي ۋاز كەچمىدى. ئوسمانىيلار دۆلىتىدەك ئۈچ قىتئەنىڭ ھاكىمىيىتى ئىلكىدە بولغان قۇدرەتلىك دۆلەتنى يوقىتىش نىيىتىدىن يانمىدى. پەرزەنتلىرىنى مۇشۇ يولدا ۋە مۇشۇ پىلاندا يېتىشتۈردى. نەتىجىنى تېز قولغا كەلتۈرۈشكە ئالدىراپ كەتمىدى. سەۋرچانلىق بىلەن، چىداملىق بىلەن ئىزچىل كۈرەش قىلدى. تۈرك تارىخىدا ئوسمانىيلار دۆلىتىنى تېئودور ھېرتسل ۋە ئىممانۇئېل قاراسۇدىن ئىبارەت ئىككى نەپەر يەھۇدىي يىقىتقان دەپ يازىدۇ. پايتەخت ئابدۇلھەمىد دېگەن كۆپ قىسىملىق فىلىممۇ بۇنى ئىسپاتلايدۇ. تېئودور ھېرتسل بىلەن ئىممانۇئېل قاراسۇدىن ئىبارەت بۇ ئىككى نەپەر يەھۇدىي ئىسرائىلىيە دۆلىتى قۇرۇلۇشىدىن يېرىم ئەسىردىن كۆپرەك ۋاقىت بۇرۇن ياشىغان ئادەملەر بولۇپ، ئۇلار قۇرۇلماقچى بولغان يەھۇدىي دۆلىتىنىڭ ئاساسىنى سالدى. ئاندىن ئىسرائىلىيە دۆلىتىنى بۇ ئىككى يەھۇدىينىڭ ئىرادىسىگە ۋارىسلىق قىلغان يەھۇدىي ئەۋلادلىرى قۇرۇپ چىقتى. يەھۇدىي دۆلىتىگە ئاساس سالغان مەزكۇر ئىككى يەھۇدىي مۇستەقىل يەھۇدىي دۆلىتىنى كۆرەلمىدى. ئەمما ئۇلارنىڭ ئەۋلادلىرى كۆردى ۋە ھۆر ياشاش پۇرسىتىگە ئىگە بولدى. مانا بۇ بىزگە ئوخشاش مۇستەملىكىدە ئېزىلگەن بىر مىللەتنىڭ يېقىنقى زاماندا قولغا كەلتۈرگەن نەتىجىسىدۇر. نەتىجە ئەنە شۇنداق پىلانلىق ھالدا ئىزچىل ئىشلەش، ھارماي-تالماي كۈرەش قىلىش، ئەۋلادلارنى شۇ يولدا يېتىشتۈرۈش. قىلغان ئەمگەكلىرىمنىڭ نەتىجىسىنى مەن كۆرەلمىسەم قانداق بولىدۇ دېمەي، نەتىجىنى ئەۋلادىم كۆرسۇن، ئاشۇلار ھۆر، ئەركىن ياشىسۇن، مەن ئاشۇلارنىڭ پارلاق كېلەچىكى ئۈچۈن ئىشلەي دەيدىغان ئېزگۈ نىيەت ۋە پىداكارلىق بىلەن قولغا كېلىدۇ. 2021-يىلى 4-ئاينىڭ 20-كۈنى.